أمس أخوس أمس بابس بابس سالار دين صدر موج زي جدي جيس غرواتي ترال دار سيريج زون دل جيس لڑكي باب حضر قوس لڑك أنا ساتو من تو وين هذا يسي يلي أمس صدر موج أمي كوشيد بير دوبوت ميديو تامس دواد بابس تاي پش كيا وي پاك تو تاي بيرا ساز بور كنا يل دوبوت بيتي تل تي دو ناظرین سامین اسہ چھ یمیک خادم یس ییتس یت گوبل استان عالی ہس پٹ حاجی عبدالسلام بٹ صٲب یس یمیک یمی دربار نو خادم تہ چھ تہ امس پرژھو اس یل یمیک یمیک یہ تعارف کہ حضرت یت جاگاس چھ اس بھی زبانن کئی وان بطری کے جنگل ات جنگلس منز آو شیخ نور الدین نورانی رحمۃ اللہ علیہ ووت یوت جنگلس من حضرت بنون گوپ گوپ بنائت آو امس پن آڈر چل کڑن حضرت ام کڑ چل ات گوپ من بہ وری بہونی ورین سدر موج ساڑ نما یکت گوم بہ ور حضرت لوبن آیس یوتھے دسنس کریک دس نجے کیا کرنا گارس مز اچانچی سرب گگڑ گنس تو بیٹھ دس موجی مے نائ کرن کی حفاظت خطر ٹھیک کی ون امس ناؤ کورمت نندو حضرت امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ علیہ اتے یہ ونس تو دس موجی مے حاشم حفاظت خاطر ٹھیک کی ون یہ موج یور دو دپان ہما ٹھیک ون بہ وری ووتم رات دوست ٹھاران یم بہ وری عیال پالان تو ٹھے رودی نا کھانا خیالا امہ عیال موجی عیال پشروم تس خدا رسول صلی اللہ علیہ وسلم تی تہ پن پان تہ مہی کر عبادت مے کیا کر عیال موج وس اور پھر دس نو گڈنیت عبادت کس کر مالس ماجہ خدمت دگس مز اگر بہ وری ووتم ست لہ تریم چیز ہبا ویل ٹھے یہ خیال رود آسمان تو زمین پہ ٹھاران بے اولاد مے گھس اولاد چی اللہ تعالیٰ پھلے سوزائی چی دسائی اللہ تعالیٰ یم تہ ترائی دگن چیز ہبا اگر کنس کور بار سم اگر یہ تورس نی خیال کی ثورم چیز ہبا نو رتن تی للایا مے تت رودی نا یاد ترو سورے پک پونچم ہبا یل زاک دے ڈاین ورین دود یل مے ڈاین ورین دود دت یل ٹھے وی کنی پہ تور نہ کرس مالس ماجہ خدمت نہ کرک عیال نہ کرس کھانا چیز تیل دی تی دود مے واپس یہ مے ڈاین ورین دت دس موجی کی پرواہ چھ منگو تس ربس حضرت امس تل پن ماج رو نظر تل مے ترو امس پن کن گانڈ کیا کر امس اس اللہ تعالیٰ سہ مہربانی ام تل پن آسائی مبارک تو دتن حس سکی یہ بن کر اتی دتن آسک ترک ات کنہ حضرت اور درو دود سپدو جاری دود یل جاری سپدو دس موجی ان وی نٹ نار مٹھ نی دود مکس نا کھ نی وی دود ماج یل فکر تور آن یہ گو ات مز کامیاب موج مز نہ بہ کیا کر نٹن تو نارن سم دپان نٹ تو نار مے مچھ دس ٹھے مینت تو تول دود مے چھ دت پکون دود دتم تیل پکون دود دس موجی کی پرواہ چھ منگو تس ربس مگر تک شرط ویس ماجہ دس نٹس ماجہ کیا شرط دس کیا شرط دس ٹھیک یم ڈیر پہ نیرک تو وات پنس ڈیرس پہ پنس خان گرس سدر ماج ہوں ٹھیک بروٹ بروٹ دود کل یی ٹھے پتہ پتہ مگر تک شرط یتن پتھ پھرت نظر دے کی ماجہ کریو یہ تسلیم تو درائے جریب جوڑا وس امس پیو خیال دپن ہتو
یہ مت حسابس مز مگر مے چھ تران فکر کی مے لبیو کتائیں کتائیں بہی ور مات من چھ کیا دی ام دپ پات پھیری دیزن نظر کی اگر ہلو صاحب تو وین تو ونی ہسا یوسی الی امس صدر ماجی می کوشش پر دپ مے دیو تم سو دوت واپس تو تائی پر کیا وے پک تو تو بیرا ساز بور کنا یل دوگر بیتی تل کی دوت واپس حضرت ام دپس یور پھیرت شیخ نور الدین نورانی رحمتہ اللہ علیہ دوپس کیا موجی کیا پرواہ چھ بن دود مگر یل واپس آئے واپس یت بس تو یوت بی یہ دراز بروٹ دوپس موجی ت کیا جائے واپس تیر میں دکولی سوزائی توڑ ت کیا دپس واپس کیا دیکھ دود سپد بند دود بند سپد دپس بوبری وینال چھ مے دود ضرورت کی دوپس موجی تیل کیا گژھی دوپس تیل ابا چھ میانہ رچن سۭتۍ میانہ تریش دن سۭتۍ میانہ تھاون چاون سۭتۍ ماز کھوتمت دتم تیل ماز حضرت سوائے دوپس دتم تیل ماز سو کھوت اج برانس آت برانس یل ہیور پہن کھوت دتن ات پنس جسمس دنن دنن دت ماز پیو پتھر موج وچھن اتے دس کریک دن موجی یہ اس میں پیون امانت یہ اس میں پیون آپ کی وہی مواد میں چاہیے حضرت اتے تل پت صدر ماج پہ ایک سے تسلے گئے تو نا یہ چلی اور کی صاحب سے یہ تو رب سے تھی رہ لے تو کورنر دا دے گس نہ دے یہ میں مقصد کر تو رب انہوں نے تو پروردگار کی نہیں کام یہ حضرت اتے کورنر پر دا دے گس ہوئی نیر اللہ تعالی کہے جی تیری کام یہ بھی تو کرون پن مطلب ہے اتھی حضرت صدر موج وس درائے بی پن ڈیرس ونی ہسا ییتس اس ونکس چی اچھا اس پلکن ییتس گاڑ شریف ات متعلق تہ زارو تو اس یہ کیا چھ دپان اس بوز کہ یہ چھ گوڈنچ گار شیخ العالم سلم خلوت پنہ زندگی مز گوڈنچ اختیار کر سو اس یہ ہے شاہ یہ بون یوس شیخ نور الدین نورانی سن خاندان اوس ہوتے ریش بوئی اہن حظ ریش بوئی کوئی مو ریش بوئی کوئی مو ریش بوئی تاکہ تو سوس امس آپ اوس امس باب صاحب باب سالار دین صدر موج زی دیدی گئیس گرواٹی ترال ڈار ساری زون دیت گئیس لڑکی باب حضر گوز لڑک تاکہ نیرت ووت گیوت یہ اس نے جنگل ایت جنگلس مز بناو ایمی گوپ زائن روبوی کت پوائنٹ بناو تو کانی سیت بناو دا پیشت تمی گوڑی جی آب گوڑی جی آب آدھا مگر گوڈنچ موجب گوبل گوپ بل گوپ بل گوپ بل بالکل چلو حظ تو سامعین صاحب تقریباً یس تمام آثار یس تبرکات شیخ العالم ست وابستگی تھان سارے ہز ڈیٹیل مختصر تو امید کہ سامعین حضرات آسن مطمئن گمت تو یہ آئندہ یہ ویڈیو حاصل کرنے خاطر یس سن چینل یہ کرو سبسکرائب یوٹیوب چینل اگر کھانا فیس بکس پہ فیس بک پیجس پہ وچن سہ کر فالو تو انشاء اللہ رحمٰن آئندہ خاطر یہ ولاگز گھن کریٹ یہ واتن تہ سامعین حضرات تہ تو وچت کریم شیئر تو بی کرو لائک تکیاز خدائے سندین ٹاٹھن خدائے سندین ٹاٹھن ہندین تبرکاتن متعلق زانن ات اجر ات تھزر ات بجر تو پن بیس پنہ ہند خصوصاً بی بزرگ شیخ العالم تمس متعلق بالکل آن خصوصا تمام ہند پتہ لہذا تمام لکن تین واتن یہ ویڈیو تو کرو یہ شیئر تو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ